ساعت مستقرا ومقاما. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الڪريم. ونحن علي ذلک لمن الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. منهنجا ڀائرو عزيزو، هن رتي دير شهر جي جماعت، ديندارو، ڪلمي وارو، پياري محمد عربيء جا پيارو، اوهان کي مبارڪ آ جو اڄوڪي رات جي اندر الله تعالي توهان کي پنهنجي پاڪ گهر ۾ ويهاري پاڪ ڪلام جو ٻڌڻ نصيب فرمايو آ. ڏاڍيان آمين چئو. اڄوڪو موضوع آهي دوزخ. جنهن ۾ جهنم به بيان ڪيو ويندو. قبر، قيامت، موت ۽ جنت سڀ چئو سبحان الله. جيڪا تعريف الله سائينء جنت جي قرآن ۾ ڪئي آهي، اهي نعمتون به ظاهر ٿينديون. سڀ چئو سبحان الله. جهنم جو ذڪر به قرآن ۾ بيان فرمايو اٿئي، اهو به بيان ٿيندو. موت جو منظر به آهي ته ڪيئن ٿو موت اچي. اهو انسان جيڪو گهمندو ٿو وتي، ڦرندو ٿو وتي، پکين ۾ ويٺو آ، بنگلن ۾ ويٺو آ، ماڙين ۾ ويٺو آ، ڪا گهڙي اها اهڙي شيء آهي جيڪا هن جي جسم مان ٿي نڪري وڃي ته هي بيڪار ٿو بڻجي پئي. ۽ قيامت به آهي، وڏو ڌماڪو آ. انهيء کي به مڃڻو پوندو اسان کي ته اڄ کائون، پيئون، گهمون، اٿون، ويهون، ڪو ڏينهن اهو ٿيندو جو الله جي آڏو حاضري ڀرڻي پيندي. انصاف وارو ڏهاڙو به اچڻو آ. عملنامن جي تارازيء جي تور وارو ڏهاڙو به اچڻو آهي. جيڪو 50,000 سال گرميء جو ڏهاڙو هوندو، جنهن ۾ ماڻهو پگهر ۾ پيا غوطا کائيندا، اهو ڏهاڙو به ضرور اچڻو آهي. انهيء ڪري فرمائي ٿو، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم. اڳتي فرمائي ٿو قرآن ۾ يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها. وتري الناس سڪاريٰ وما هم بسڪاريٰ ولڪن عذاب الله شديد. ڏاڍيان چئو سبحان الله. الله سائين فرمائي ٿو پوري دنيا جا انسان هو اتقوا ربڪم ڊڄو پنهنجي الله کان. ڪنهن کان ڊڄون؟ ۽ انهيء دردناڪ ڏهاڙي ڏي نظر ڪيو. وڏي ۾ وڏو ڏهاڙو ٿيندو 50,000 سال جو، جنهن ڏهاڙي جي اندر جو ڪوئي ڪنهن جو بار کڻي نه سگهندو. ابو پٽ کان بيزار هوندو، اما نياڻيء کان بيزار هوندي، مرشد مريد کان بيزار هوندو، استاد شاگرد کان بيزار هوندو. اهو ڏينهن ياد ڪيو، پٽ جي نيڪي کٽندي ته بابو نه ڏيندو، بابي جي نيڪي کٽندي ته پٽ نه ڏيندو، نياڻيء جي نيڪي کٽندي ته اما نه ڏيندي، اما جي نيڪي کٽندي ته نياڻي نه ڏيندي، مرشد جي نيڪي کٽندي ته مريد نه ڏيندو، مريد جي نيڪي کٽندي ته مرشد نه ڏيندو. قرآن فرمائي ٿو، لا تزر وازرة وزر اخريٰ. سڀ ڏاڍيان چئو سبحان الله. انهيء ڏهاڙي جي اندر الله جي آڏو حاضري ڀرڻي پوندئي، تنهنجي ڪري اتئون جو ثمر تيار ڪر. جيڪي پگهر ۾ پيا غوطا کائيندا، ڪنهن کي چيلهه تائين پگهر هوندو، ڪنهن کي سيني تائين پگهر هوندو، ڪنهن کي گوڏن تائين پگهر هوندو، پر ڪي اهڙا جوان به هوندا جو انهيء ڏهاڙي جي اندر الله جي عرش جي ڇانو جي هيٺئون بيٺا هوندا. ها، مولا سائين فرمائي ٿو قرآن ۾ يوم ترونها تذهل ڪل مرضعة عما ارضعت وتضع ڪل ذات حمل حملها وتري الناس سڪاريٰ وما هم بسڪاريٰ ولڪن عذاب الله شديد. سچو آ قرآن ڪن نه؟ الله فرمايو ان ڏينهن توهان ڏسندؤ جو کير پياڪ امڙين کان ٻچا وسري ويندا، ڪيڏو اما کي ٻچو پيارو هوندو آ، اڌ رات جو چين ڪندو آ، مٺي اما ننڊ ڦٽائي ڇاتيء سان لائيندي اٿس، ان ڏينهن اما کي ٻچا به پيارا نه هوندا، ايڏو دردناڪ ڏهاڙو هوندو. انهيء ڏينهن خدا جي آڏو حاضري ڀرڻي ٿي. پوء اهي عمل هجني اهو ڪري هل، هتان جو قيامت ڏينهن تنهنجو بچاء ٿي وڃي. سڀ چئو سبحان الله. الله سائين فرمائي ٿو سارا ماڻهو بيهوش ٿي ويندا. ٻڌجان ٻڌجان. وتري الناس سڪاريٰ. ماڻهو بيهوش ٿي ويندا. ماڻهو چوندا چوٻو ڪن نشو ڪيو آ. ڪي پڇا ڪرڻ وارا پڇا ڪندا. الله فرمائي ٿو نشو ته نه هوندو. ايڏو مان الله جو عذاب سخت هوندو جو ماڻهو عذاب ۾ بيهوش ٿي ويندا. ها ياد رکي ڇڏ جو انهيء ڏينهن جي اندر خدا ڪري اوهان اسان کي اهو هوش هجي جو پياري محمد کي هلي سڃاڻون. سڀ چئو سبحان الله. انهيء ڏينهن خدا ڪري اوهان اسان عرش عظيم جي هيٺان هجون. انهيء ڏينهن خدا ڪري. پنهنجو الله اوهان اسان تي فضل ڪري جو هيئن قبر مان اٿون ته پٽ جا وڳا الله پنهنجي فضل سان نصيب ڪري. ڏاڍيان آمين چئو ته برابر اها قيامت. جيڪا ڀوڳ سمجهيون ويٺو آهين. الله فرمائي ٿو، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربک اوحي لها. ڏاڍيان چئو سبحان الله. مولا فرمايو اهو ڏينهن ياد ڪر جنهن ڏينهن ڌوڏي ويندي زمين، زمين پنهنجا ٻار ٻاهر ڪڍي اڇلائيندي، رڙيون نڪري وينديون ماڻهن کان ته ڇا ٿي ويو آهي زمين کي، اها قرآن ٿو فرمائي زمين ڳالهائيندي. پر ان کان ٻي ڪا طاقت ڳالهرائڻ واري نه هوندي، مان خدا انهيء کان ڳالهرائيندس. ڀلا توکان ٿو پڇان، جيڪو الله زمين کان ڳالهرائي سگهي ٿو، اهو خدا تنهنجي منهنجي هٿن پيرن کان به چئو ڳالهرائي سگهي ٿو؟ چئو اها طاقت اٿس. آهي طاقت ڪي نه؟ ڳالهايو مان سان. زمين ڳالهائيندي، اي هٿ پير ڳالهائيندا، اليوم نختم علي افواههم وتڪلمنا ايديهم وتشهد ارجلهم بما ڪانوا يڪسبون. آهي خدا جي طاقت ڪين؟ ڳالهايو مان سان. قرآن ٿو فرمائي، هٿ ڳالهائيندا، پير ڳالهائيندا، وري چوويهين سيپاري ۾ ٿو چئي ته هي اکيون به ڳالهائينديون، شاهدي ڏينديون، ڪن به شاهدي ڏيندا. قرآن ٿو فرمائي، جسم جي کل به شاهدي ڏيندي، عضون کي ميارون ڪري چوندو، توهان مون سان گڏ باهه ۾ سڙندؤ. قرآن ٿو فرمائي، عضوا چوندا، قالوا انطقنا الله الذي انطق ڪل شيء وهو خلقڪم اول مرة واليه ترجعون. سچو آ قرآن ڪين؟ ڳالهايو ڳالهايو مان سان. عضوا چوندا. اسين پاڻ نه ٿا ڳالهايون، اهو رب ٿو ڳالهرائي جيڪو هر شيء کان ڳالهرائيندو آهي. اها مهل ياد ڪجانء، زبان تي مهر لڳي ويندئي، عضوا پيا ڳالهائيندئي، تنهنجي ڪري اهي ڪم ڪر، هر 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 منهار، اهي ڪم ڪر جو قيامت جي ڏينهن تون قبر مان اٿندو وڃين، جيئن حوران تنهنجي انتظار ۾ هجن، پٽ جا وڳا تنهنجي انتظار ۾ هجن، اهو ڏينهن ٿئي، عمل نامن تنهنجي تارازيء جي جيئن توڙ ڪئي وڃي ته نيڪن وارو پڙ ڳؤرو ٿئي، گناهن وارو ٽنگجي پئي. تڏهن فرمائي ٿو قرآن مجيد جي اندر، فمن ثقلت موازينه فاولئڪ هم المفلحون. اڳتي فرمائي ٿو، ومن خفت موازينه فاولئڪ الذين خسروا انفسهم في جهنم خالدون. الله فرمائي ٿو، جنهن جو نيڪين وارو پڙ ڳؤرو ٿيو، اهو ڪامياب ٿي ويو، جنهن جو گناهن وارو پلو ڳؤرو ٿي پيو، نيڪين وارو هلڪو ٿي پيو، اهو خساري ۾ ويو. خدا ڪري اهو ڏينهن ٿئي جو توهان اسان جو نيڪين وارو پڙ قيامت واري ڏينهن تارازيء جي تور ۾ ڳؤرو ٿي وڃي. اتي دل گهريو ٿي ڪن ڳالهايو ته مان سان. پڙ ڳؤرو ٿئي نه، ڪهڙو؟ چئو نيڪين جو، جنهن جو گناهن وارو پڙ ڳؤرو ٿيو، اهو ته جهنم ۾ هليو ويندو، جاٿي ڪو سڏ ٻڌڻ وارو نه هوندس، اهي پئي نه هوندس، مددگار ڪوئي نه هوندس، وما للظالمين من انصار. اهڙي ظالم جو ڪو ڀر جهلو نه هوندو، سڄڻ ٻڌڻ وارو نه هوندو، مددگار نه هوندو، جنهن جي گناهن جي تارازيء وارو پڙ ڳؤرو ٿي ويو، جنهن رب کي ناراض ڪيو، جيڪو خدا جا ڀائيوار دنيا ۾ بڻائي مري آيو، جيڪو شرڪ ڪندي مري آيو، زنا ڪندي مري آيو، چوريون ڪندي مري آيو، گلا ڪندي مري آيو، اهو ڪاميابيء جي منزل تي نه پڄندو. ها، اهي ماڻهو به هوندا، جيڪي قبرن مان اٿندا. هڪڙا اهي هوندا، جن کي سڄي هٿ ۾ عملنام ملندا. ٻيا اهي هوندا، جن کي کٻي هٿ ۾ عملنام ملندا. جن کي کٻي ۾ مليو، پڙهندو به، روئيندو به. جنهن کي سڄي هٿ ۾ مليو، پڙهندو به، کلندو به، جنت ڏي به روانو ٿيندو. قرآن ٿو فرمائي جنهن کي سڄي هٿ ۾ عمل نامو مليو چوندو هاؤم اقرؤ ڪتابيه هي عمل نامو ته منهنجو پڙهو، هيتريون ماريون لکيون پيون، پٽ جا وڳا لکيا پيا آهن، حوران منهنجي انعام ۾ لکيون پيون، سون جا محلات منهنجي انعام ۾ لکيا پيا آهن، پڙهندو به کلندو به، جنهن کي کٻي هٿ ۾ عمل نامو مليو چوندو لم اوت ڪتابيه نه ملي آ سڌو سنئون هن ۾ جهنم لڳو پيو آ مان ڪاڏي وڃان اڄ ته مان جهنم جي باهه جي سٽ ئي نه سهي سگهندم حڪم ٿيندو ملائڪو وارو ڪيو او جن منهنجي قرآن جي آيتن کي ڪوڙو ڪيو تلفح وجوههم النار وهم فيها ڪالحون. انهن جا باهه سان منهن ڏنڀيا ويندا. توکان ٿو پڇان، جي منهن کي لڳي باهه ته منهن سهڻو ٿيندو ڪي نه ڪارو ٿيندو؟ ڏاڍيان ڳالهه آ. خدا باهه کان بچاوئي. ها، سهڻو منهن تنهنجو ڪيئن ٿيندو؟ نماز جي ڪري چهرو سهڻو ٿي ويندوئي، ذڪر جي ڪري تنهنجو چهرو سهڻو ٿيندو، قرآن جي تلاوت جي ڪري تنهنجو چهرو سهڻو ٿيندو، پياري محمد جي غلاميء جي ڪري تنهنجو چهرو سهڻو ٿي ويندو. تنهنجو چهرو تڏهن سهڻو ٿيندو جو نيڪيء جا ڪم ڪندين. هو تنهنجي چهري ۾ اهڙي قرآن واري لائيٽ، نماز واري لائيٽ، روزي واري لائيٽ، ذڪر واري لائيٽ تنهنجي چهري ۾ اچي ويندي جو حوران به تنهنجي حسن جو تاب نه جهلي سگهنديون. ائين نور سان هلي روبرو الله جو ديدار ڪندين. ڏاڍيان چيو سبحان الله. مان عرض پئي ڪيم ته آهي قيامت ڪن نه؟ ڳالهاء مان سان. وڏو دردناڪ ڏهاڙو قيامت جو ٿيندو جو قرآن مجيد جي اندر الله سائين فرمائي ٿو ونفخ في الصور فاذا هم من الاجداث الي ربهم ينسلون. او جڏهن ڦوڪي ويندي سور، ساري جا سارا قبرن مون نڪري، ڊوڙيندا ڊوڙيندا مان پالڻهار جي طرف ايندا، رڙيون ڪري چوندا، قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. چوندا، ڪنهن ويل ڪيو اسان کي آرام وارن جاين تان ڪنهن اٿاريو؟ او توڙي قبر ۾ نانگ پيا ڏنگيندن، ملاڪ مٿون گرز پيا ٺوڪيندن، توڙي قبر جي ڀيڙ پئي هلندي، ٻئي پاسريون پاسرين ۾ ائين ملي وينديون جيئن منڊا منڊن ۾ ملي ويندا آهن. ياد رک، انهيء قبر ۾ نانگ به ٿي، انهيء قبر ۾ وڇون به ٿي، انهيء قبر ۾ ڪيڙيون ماڪوڙا به ٿي، پر جي اها قبر بهشت جو باغ بڻائڻي ٿي ته قرآن مجيد کي چنبڙ. سڀ ڏاڍيان چئو سبحان الله. هن رسيء کي مضبوط ڪري وٺ، پوء 12 مڻ مٽيء جا هوندا، اندر باغ لڳي ويندئي. تڏهن فرمائي ٿو، واعتصموا بحبل الله جميعا. ڏاڍيان ته چئو سبحان الله. مزو آهي قرآن ۾ ڪن ڇا ۾ آ مزو؟ الله فرمائي منهنجي قرآن جي رسيء کي مضبوط ڪري وٺو. سائين 5، 10، 15 فرمائي ساري جا سارا منهنجي قرآن جي رسيء کي مضبوط ڪري وٺو. ها اهو ڏينهن به ياد ڪيو جو رڙيون ماڻهن کان نڪري وينديون. ڪنهن ويل ڪيو اسان کي آرام وارن جاين تان ڪنهن اٿاريو. مٿون وردي ملندي هذا ما وعد الرحمٰن وصدق المرسلون. هي مان رب رحمان جو وعدو آ، او نه مڃڻ وارا ڏسو مان الله جي قيامت، منهنجا نبي رسول توهان کي سچ چوندا، توهان چوندؤ ڪاڏئون آئي قيامت، هاڻي اهو دردناڪ ڏهاڙو آ، 50,000 سال جو ڏهاڙو ٿيندو، انهيء.